قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا تهاب. الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. أحل لكم ليلة الصيام الرفث إلى نسائكم، هن لباس لكم وأنتم لباس لهن. علم الله أنكم كنتم تختانون أنفسكم فتاب عليكم وعفا عنكم، فالآن باشروهن وابتغوا ما كتب الله لكم، وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر، ثم أتموا الصيام إلى الليل، ولا تباشروهن وأنتم عاكفون في المساجد، تلك حدود الله فلا تقربوها، كذلك يبين الله آياته للناس لعلهم يتقون. كان رسول الله صلى الله عليه وسلم يعتكف العشر الأواخر من رمضان. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ عم نوالہ ءَ اے رمضان ءِ بابرکتیں ماہ ءَ، اے جمعہ ءِ روچ ءَ مارا شمارا وتی لوگ ءَ آورت و جمعہ فرمائینت۔ یک بلاہیں سعادتی کارے، بلاہیں سعادت و خوشبختی ءِ علامت و گپے۔ ورنہ مچی انچیں مردم کہ رمضان ءَ روچگ بھی نیاں اور جمعہ ءِ روچ ءَ نماز ءَ بھی نہ رواں۔ تو عزیزان گرامی، مروچی من شمئے دیما سورۃ البقرہ ءِ چند آیات تلاوت کت، بلکہ یک آیتی من شمئے دیما تلاوت کت۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ احادیثاں چہ یک حدیثے تلاوت ءِ شرف حاصل کت۔ دعا بکنت کہ اللہ جل جلالہ عم نوالہ منا سمجھانگ ءِ، مارا شمارا سمجھگ و پدا عمل کنگ ءِ توفیق نصیب بفرمائینیت۔ چونکہ ڈنی ملکاں یک روچی چما ساری ءَ تو آہانی نزیکا اعتکاف جمعہ شپا چی شروع بی، اور ما پدا جمعہ مطلب اشیں کہ روچا ہمے شپا پدا کہ ہفتہ شپ کیت مئے گوش میں اعتکاف شروع بی۔ تو بہرحال من لوٹے مروچی ہمے اعتکاف ءِ موضوع ہم چیزے چمشانک دیگ بہ بیت گوں تاکہ چنانچہ کسی اگر اعتکاف کنگ لوٹی آنی واسطہ یاد دہانی بہ بی۔ تو منی عزیزاں، رمضان المبارک ءِ توک خیری خیر انت و برکاتی برکات انت۔ یقیناً اے ماہ اللہ ءِ نیمگا چی یک بلائیں تحفہ و سعادتی پہ مومنانی واسطہ۔ یکی و ہمیشیں کہ ماہ ءِ توکا اللہ پاک ءَ شیطان بند کتا، جنت ءِ دروازگ پچ انت و جہنم ءِ دروازگ درو بند انت۔ اور اللہ پاک ءَ اے ماہ ءِ توکا نیکی ءِ ہمینچو بلائیں یک شرف و عزت ایر کتا، قدر ایر کتا کہ آ گپ نہ بیت۔ پدا ہمے ماہ ءِ توکا اللہ پاک ءَ یک شپے لیلۃ القدر ایر کتا و ہمے لیلۃ القدر ءِ پٹگ ءِ خاطرا، اشی ءِ درگیجگ ءِ خاطرا نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ وتی امت ءِ خاطرا چیچو جہد کت، چیچو محنت کت۔ تو حدیثانی کتاباں پچ کن بچار، یعنی ترا فخر بی وتی نبی ءِ سرا، ترا چچو یعنی مطمئنی بی اور چچو تی دل ءِ توکا محبت پاد کیت کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم حدیث ءِ توکا موجود ہے، شروع ءِ 10 روچ ءَ اعتکاف ءَ نشت۔ صحابہ فرمائنا ما بھی نشتنگو، واجہ درمیان ءَ پدا دگہ 10 روچ نشت۔ واجہ فرمائے، اولی دہیں روچ میں اعتکاف کو، لیلۃ القدر اشی توکا نیت۔ درمیان ءِ دہیں شپ واجہ وقتی کہ اعتکاف کو فرمائنت کہ اشانی توکا بھی نیت۔ پدا واجہ فرمائنت، او منی صحابیاں، آخری دہیں شپانی توکا اے لیلۃ القدر شپ مان انت، لہذا اشی ءَ درگیجت، اشی واسطہ محنت کنت۔ تحروا، واجہ لفظ تحروا استعمال فرمائنت، بیا اشی ءَ پٹ لوٹ کنت، اشی ءَ درگیجت، اشی واسطہ کوشش کنت۔ باقاعدہ دگہ یک حدیثے توکا انت، نبی کریم صلی اللہ علیہ وسلم شروع 10 روچ اعتکاف فرمائنت، جبریل گو آ چیزا تو پٹگا ئے، آ انگت دیما انت۔ واجہ پدا درمیان ءِ دہیں شپا اعتکاف کت۔ جبریل امین فرمائنت کہ آ چیزا تو لوٹگا ئے، آ انگت دیما انت۔ نوں واجہ فرمائنت وتی صحابانا کہ آخری دہیں شپانی توکا لیلۃ القدر موجود انت، لہذا بیا اشی ءَ پٹت۔ تحروا لیلۃ القدر، بیا لیلۃ القدر ءَ پٹت۔ تو منی عزیزاں، لیلۃ القدر یک بلائیں شانداریں، یک بلائیں اللہ ءِ نیمگا چی انعامی کہ یعنی تو اندازہ بجن چمی یکیں گپا چی کہ یکیں شپ تئی 1000 ماہ، یعنی 84 سال و 4 ماہ عبادت چی انگا بہترے۔ تو یعنی کجا رو تو سر بیت؟ انسان وتی زندگی ءِ توکا چچو سال زندگی ہمینچو اگر آرا لیلۃ القدر برسی گڑا کجا رو سر بیت؟ ہر سال اگر آئی نصیب آرا لیلۃ القدر برسی۔ اور ای گپے توکا ہچ شک نیست کہ اعتکاف والا وتی لیلۃ القدر حاصل کنت۔ چہ اعتکاف وت یک انچیں عمل، یک انچیں زبردستیں، یک یعنی کہ تو وتار اللہ حوالہ کنے، یک بلائیں سنتی۔ اعتکاف سنت علی الکفایہ انت۔ اگر اعتکاف کس منندی تو پوری علاقہ گناہگار بیت، پوری علاقہ مردم گناہگار بنت۔ اگر اعتکاف یکی منندی سجیں مردم سبکدوش بنت۔ لہذا اعتکاف ہما عملیں کہ ای سنت علی الکفایہ انت۔ جبکہ اللہ قرآن توکا اعتکاف والانی تعریف کنتے، اعتکاف والانی واسطہ اللہ پاک قرآن توکا آیت نازل کتا اور نبی کریم صلی اللہ علیہ وسلم احادیث و سک باز۔ تو بہرحال ای انچی چیزے کہ اشی واسطہ مردم وتی ٹیم بکشیت، اشی واسطہ مردم وتارا فارغ کرنے کوشش بکنت۔ نہ صرف مردین آدم، جنین آدم بھی وتی لوگے توکا ہما کمرہ کہ وتی مسجد قرار دنت، ہما کمرہ کہ اوشی میں اعتکاف کئیں، آ کمرہ آئی مسجد جوڑ بیت۔ اے دہیں روچا ہمودا آ وتی اعتکاف بکنت۔ تو اعتکاف صرف مردین واسطہ نہیں، جنین آدم بھی نشت کت کنن۔ اور اشیا چی لوگے توکا باز خیر و برکت کیتے، سک باز لوگے توکا سکون و آرام کیتے، اشیا چی سک باز فائدہ بیتے۔ اعتکاف سکیں بلائیں نفع والا چیزے۔ لہذا اشیا مردم کوشش بکن کہ وتی یہ آخری دہیں شپا اعتکاف توکا منندیت۔ یعنی مئے و شمئے اعتکاف جمعہ روچا چی بعد، یعنی جمعہ روچ بھی ہمیں شپ کے کیتی، یعنی عصر نماز، مغرب نماز وتر مردم سر بکن جمعہ روچا۔ لیکن آنگو کہ یک روچ ساریاں آ پشنبے روچا، یعنی جمعہ شپ آنی اعتکاف توکا بگوزیت۔ تو لہذا اعتکاف بارہا یہ آیتاں چیزی ما انشاءاللہ شمے دیما اش تلاوت کئیں۔ دعا بکنت کہ اللہ پاک مارا شمارا ای سعادت چی محروم مکن۔ صحابہ کرام فرمائنت، نبی کریم صلی اللہ علیہ وسلم مکہ چی ہجرت کو مدینہ، چوشی سال نیست کہ واجہ ایتو اعتکاف نہ کت۔ یک سال واجہ کو اعتکاف وجہ چی نبو، سفرانی وجہ چی، تو واجہ قضا داشت۔ اعتکاف باقاعدہ قضا داشت، 10 شپ واجہ اعتکاف نشت۔ تو معلوم بوت کہ اعتکاف واجہ انچو یعنی ضروری، انچی سنتے کہ واجہ اسی سر التزام کتا۔ اور ای سال آخری کہ واجہ پدا وفات بو، چارت واجہ آخری مطلب رمضان ات، تو واجہ ای چکرا 20 روچ اعتکاف نشت۔ یعنی دیمے سال اعتکاف ساری چی واجہ کت۔ ای پیم واجہ را اعتکاف شوق بوتا۔ تو اعتکاف یک بلائیں، بلائیں، بلائیں چیزی۔ پمیشہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، یک روچ اللہ خاطر کہ اعتکاف بکن، آئی و جہنم درمیان سے بلائیں خندق، سے بلائیں غار برگ بیت کہ ہر غار یعنی زمین و آسمان چی گیشتر آئی مسافت انت۔ تو یعنی جہنم چی اگر آزادی لوٹے تو اللہ رضا خاطرہ، اللہ خوشنودی خاطرہ، اللہ خاطرہ تو یعنی وقتی کہ وتارا فارغ کنے کائے نندے، ای بلائیں، بلائیں یک یعنی مجاہدہ ای۔ یاد بدارت کہ ای رمضان مین مقصد چی انت؟ رمضان جو اللہ پاک منا و ترا داتا، ہمیں واسطہ کہ میں شہوت بپرشنت۔ شہوت یعنی صرف یہ نہیں کہ بس صرف یعنی جو ما جنسی شہوت سمجھتا صرف ہمیں یقین بھی بھی۔ نا، شہوت ہزار قسمیں انت۔ یکے را ورگ شہوت انت کہ من زیادہ بوری، یکے را نوشگ شہوت انت، یکے را زر شہوت انت، یک مردمی را لوگ و جاگانی شہوت انت، یکے را سواری، یکے را کجام بھی چیز۔ شہوت مطلب اشی کہ یعنی خواہش۔ بعض مردم را زر کمائنے کے خواہش انت، بعض مردم را بچار سفر و سیر و تفریح خواہش انت، بعض مردم مختلفی خواہشات توکا زندگی گوازینگایا۔ تو خواہشات یعنی کنٹرول کنگے ماہ رمضان انت۔ رمضان ماہ توکا تی ہر وڑے خواہشات را ضرب لگیت، ہر پیمی خواہشاتانی سرا ضرب کیت۔ تو اللہ پاکا ای جو رمضان توکا آخری دہیں شپان ترا گشتا کہ بیا مسجدا وتارا مطلب اشیں کہ محصور بکن، ہمدا وتارا قید بکن، دومی لفظاں توکا وتارا جیل بکن، وتارا زندان بکن، اللہ چوکٹا بیا و ہمدا نظر بند ببو۔ اشیا چی تی چی شہوت پرشی، تی چی خواہشات پرشی، بازار چکر رگ، خامخا یعنی گوں سنگتاں بلوچی گوشاں کچکی پادے پروشگ۔ بلوچی گوشاں چی کنگا، میں ہچ کنگا نہ ہوں، گوشی مرچاں ما کچکی پاد پروشگا۔ مطلب اسے بے روزگار ہوں، انچو یعنی، انچو یعنی کہ ہچ کار نہیں، منا فارغ ہوں مطلب۔ سمجھتے نا؟ تو وقتی کہ تو فارغ ہے ترا یعنی بازار روگو، مفتیں چکر رگو، ادا اود روگ، اشی چی بہتر نہیں کہ بیا وتارا محصور بکن، اللہ رضا خاطرہ بیا وتارا اللہ حوالہ بکن۔ یا اللہ من گناہگار ہوں، تی چوکٹ آتکو منی گناہ معاف کن۔ یا اللہ من خطاکار ہوں، آتکو تی درا نو من مامی واسطہ کہ تو منی گناہ معاف بکن۔ یا اللہ من آتکو من لیل قدر نصیب بکن، بلائیں سعادتی گپی۔ تو اشیا چی تی ہما دنیا خواہشات پرشنت۔ بازار خواہشات پرشیت، اللہ ترا مسجد محبت نصیب کنت۔ اے یک تجربہ گپے، ہر کجا مردم کہ اعتکاف کاں، اللہ آئی را تکبیر اولی گما نماز نصیب کنت۔ اے یک بلائیں تجربہ گپے۔ اعتکاف والا مردم کہ اللہ رضا خاطر اعتکاف کنت۔ بچار انچی مردم بازیں، آئی نیت اللہ رضا نہیں، وہ ایوڑم بوت توکا ضرور نہیں، دنیا توکا ہر مردم نیت صاف بی۔ لیکن اللہ رضا اگر تو وتی نمازاں کنے، تو یعنی 10 روچ تک ترا اللہ پاک ہما پدا توفیق دا، پوری زندگی پدا تئی تکبیر اولی قضا نہ بیت۔ اے بلائیں سعادت۔ سبحان اللہ، رب کائنات فرمائنگا قرآن توکا، سورہ بقرہ توکا، ہمودا کہ رمضان روچک فرض بوتگا، آئی چی بعد اللہ پاک فرمائنگا احل لکم لیلۃ الصیام الرفث الی نسائکم۔ شروع شروع وقتے کہ روچک فرض بوتاں، اللہ نیمگا چی منع کہ شپا وتی لوگیانی کرا بھی شما شت نہ کنیت، یعنی آئی گوا یک جاگہ بوت نہ کنے، یعنی بنسبت ہم بستری کت نہ کنیت۔ لیکن پدا رندا صحابہ یہ گوما ہمیں مطلب اسی کہ معاملہ بوت، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا سک پریشان ات۔ تو اللہ پاک انچو رحم کت کہ ای حکم جندارا ہما صحابی برکت چی اللہ پاک پوری امت سرا چست کت، وتی بندانی سرا چست کت۔ اللہ نیمگا چی اعلان بوت، نو آئندہ شمے واسطہ رمضان شپا وتی لوگیانی گوما رفث جائز انت، یک جاگہ بوگ جائز انت۔ اللہ پاک اجازت دات۔ ہن لباس لکم وانتم لباس لہن، شما آنی پوشاک، آ شمے پوشاک، لہذا شمے واسطہ نو ای اجازت انت۔ اللہ پاک فرمانی، نو شما یکی دومی گوما مباشرت فاحشہ یعنی شپا شمے واسطہ جائز بو، فالآن باشروہن وابتغوا ما کتب اللہ لکم۔ اودا کہ اللہ شمار اجازت داتا، بس ہمین چکا۔ اے نہیں کہ تو ناجائزیں طریقہ اختیار کنے، گڑا اللہ پاک فرمانی، اے ہمیشہ تی واسطہ حرام ہے۔ آ کہ ناجائزیں ہمیشہ حرام ہے۔ تو شروع شروع رمضان دو حکم، رمضان شروع کے روچے کے حکومت دو سخت حکمتاں۔ اللہ پاک ای دوئیں حکمان پدا آسان کت۔ یکے ہمیش ات کہ شپا تو آگئے بور، جب تک تو آگئے بور بنوش، تو کہ یبری واب کپتے گڑا خلاص، پدا ترا نو اجازت نیست کہ تو پدا پاد کئے بورے۔ یک رندی یک صحابی انچو سجے روچ کارا ات، دمی برتگ ات، ات لوگا، بس واب کپت۔ لوگی اودا ورگ بنانگا، ادا واب کپت۔ ادا کہ واب کپت پدا نو لوگی ءَ چارے، نو منی پاد بکیں و نو آئی واسطہ و جائز ہم نہیں کہ باندا مطلب روچگی۔ تو ہمیں حالت ءَ پدا صحبہ شو، یا رسول اللہ، منی حال ای بوتگ و ما ہمیشی ہچ نوارتا دوشی، ما واب کپتگوں اور نو منی واسطہ سخت مشکل بوگا۔ تو اللہ پاک آسانی فرمائیں، ای حکمارا بھی اللہ پاک امت سرا چی یعنی دور کت، فرمائنت کہ نو شمارا ای بھی اجازت انت، اگر شما شپا وپسے پدا پاد کائے سحورا، یعنی شما ہمینچو کہ رنترا چہ وابا پاد کائے، اللہ رسول فرمائے ہمینچو شما واسطہ برکت انت۔ ای حکم بھی اللہ پاک نیمگا چی ات۔ تو اللہ پاک فرمانی، وکلوا واشربوا، بورے بنوشت، حتی یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود من الفجر، تاکہ فجر طلوع، تاکہ ہما یعنی کہ صبح صادق تک، یعنی ہما جو فجر طلوع بیت، اللہ پاک، نو مروچی زمانہ کلینڈر زمانہ ہے، نو اشانی چارگ عام مردمارا ضرورت بھی نہیں، نہ کہ عام مردم سمجھا کے۔ نو بس تی ہما کلینڈر مطابق ترا گوشگ بھی انچکا تئی، مطلب سحور بند بھی، بس خلاص۔ نو گڑا مردم جاہلی مکن۔ بعض مردم ادا بانگ بوگا آپ ہوا، بانگ بوگا ورگ وار۔ مرچاں ہمی وڑا یعنی کلینڈر بنتگا پورا فکس ٹیم پہ سرا ہاں۔ یک یک جاگہ اگر احتیاطاً، یک منٹ اگر احتیاطاً، یعنی علماء کرام لکھاں یک منٹ احتیاط واسطہ اگر دینتی یا دگہ چیزی، باقی شی بانگ کے بو بسمستی ٹیم پورا انت۔ نو وتارا خطرہ توکا مکاں۔ بانگ کے بوگائیں وتارا بس وتی نیت بکاں روچگے کہ من روچگوں۔ وتی نیت بدار، وتی روچگیا پورا کاں۔ لہذا ہچ وڑا خطرہ مزور۔ بلکہ بانگا چہ 5 منٹ ساری وتارا برابر کن، وتارا پورا یعنی کہ ریلیکس بکن، وتارا یعنی کہ مکمل طور پر بس وتی نیت 5 منٹ ساری بت بکائیں۔ اے نہ کہ نوں بس بانگ بوگا انگا ورگا، ای باز خطرے گپے۔ اگر ٹیم مطلب پورے تو اشرا گوں بانگا تعلق نہیں، یاد بداری گپا۔ نہ تئی دبوجا را گوں بانگا تعلق است، نہ تئی سہورا را گوں بانگا تعلق است۔ مغرب بانگ مغرب نماز واسطہ بیت، دبوج کنگ واسطہ نہ بیت۔ تئی سہور بانگ فجر بانگیں، اے تئی ورگ و چرگ بند کنگ واسطہ نہ انت۔ لیکن چونکہ نوں وقت پورا ہیں، لہذا بانگ دیگی انت۔ مغربا وقت نوں داخل ہیں، لہذا بانگ دیگی انت۔ نوں اگر تئی ٹیم مغربا پورا ہیں تو بغیر بانگا بھی وارت کنے۔ لیکن پدا بھی انسان مطمئن ہمیشہ بانگ بھی بوا، یک ادبی۔ لیکن اگر ٹیم پورے تو بورے تئی روچک برابر ہے۔ یعنی گوں بانگا تعلق نہیں، تو یک جنگل ہے، بانگ نہیں چون کنے۔ یک انچی جاگے تو بانگ ہے جن تئی گوشا نہ کپی گڑا چون کنے۔ بس گڑا ٹیم بے گوں تعلق داری۔ ٹیم پورا بو تر ورگ اجازت ہے۔ لیکن خدا را وتی سہورے ٹیم با، وتی یعنی کہ ورگ باز احتیاط بکنت۔ مچ انچی مردم کہ اس بانگا چی بعد بھی ورنت، آ کپا روچک پرشتا نوں ادا دلا گلیں کہ من روچگوں۔ تو اے چیزاں احتیاط بکنت۔ تو اللہ پاک فرمانی، اے ٹیم تک یعنی شمارا ورگی، صحبہ اور تا مغرب تک، اے ٹیم تک یعنی شمارا روچک دارگی، اے ٹیم تک شمارا روچک وتی بند کنگی۔ اشیا چی بعد اللہ پاک فرمائنیت، ولا تباشروهن وانتم عاکفون فی المساجد۔ اگر چر شما کسی اعتکاف آئیں مسجدا، کسی چر شما اعتکاف کنگا انت، یاد بدارے مردین اعتکاف لوگا قطعاً نہ بیت۔ لیکن جنین آدم اعتکاف لوگا بی، لہذا جنین اگر لوگا اعتکاف ہیں، آئی مسجد ہیں۔ تو اللہ پاک فرمانی، اعتکاف آ شما کہ مسجدا نشتگے، جنین آدم لوگے مسجدا، مردین آدم بازار مسجدا، اے ٹیما نوں شمارا مباشرت کنگ جائز نہیں۔ کسی مباشرت بکن، آئیے اعتکاف پرشیت۔ نوں اعتکاف کہ پرشیت، یاد بدارے، پدا اعتکاف بدل دیگی انت۔ نوں رمضان اگر روچ دگہ پش کپتا، تو بس ہما روچا وتی ہم بدل نیتا، یعنی پدا اعتکاف کا مغربا چی بگر تا کہ دومی مغرب تک۔ وہ چونئی تو روچگے۔ اعتکاف را لازم روچگ شرط ہیں۔ اگر نہ تو شے ما رمضان بعد وتی قضا کہیں اعتکاف ہے، گڑا پدا ترا روچگ دارگی انت۔ روچگ دارگی انت تو نوں ترا پدا ہما یکیں شپے مطلب اعتکاف آ گوں نندگی تا کہ مغرب تک، بلے روچگ ضرور دارگی انت۔ اگر تئی روچگ، اگر تئی اعتکاف چاہے نذری بہ بی، مطلب قول تو کتا، اللہ منی چکا وش کن من اعتکاف کہیں، گڑا ترا روچگ لازم دارگی انت۔ بلی تری تو روچگ نیت مکنے۔ یکے قول کو من اللہ چکی بدے ما اعتکاف نندی۔ نوں آرا اعتکاف لازم نندگی، آئی سرا واجب ہیں، بلے روچگ ہم دارگی آرا۔ اعتکاف، مسنونی اعتکاف، یا کہ ہما اعتکاف کہ آ وجوب ہیں، یعنی کہ تئی سرا قول واجب ہیں، اب بغیر روچگا نبی۔ ہاں، اگر تو نفلی اعتکاف کنے، گڑا آئی واسطہ روچگ نہ لوٹی۔ نفلی اعتکاف گھنٹے ہم بوتو کا، نفلی اعتکاف مطلب ہے کہ تو پوری شپ تا کہ یہ مغرب تک بھی کت کنے، یا اللہ مرچی منی نفلی اعتکاف ہے۔ مغربا تو نشتے، دومی مغرب درت کے سجے روچ چاہے بور۔ نفلی اعتکاف دگہ چیزے۔ لیکن ای اعتکاف جو مسنون رمضان ہے، ای باز احتیاط والا چیزے۔ اشیارا بازیں اعتکاف والا معتکف وتی اعتکاف پروشاں و بس دلا گلاں کہ ما مسنون اعتکاف کنگا آیاں۔ تو پورے قوم ڈرائیور ہے۔ انو ڈرائیور کوچے سرا نشتا، سمجھتے نا، دستی گوں میموریاں تو دستی گوں ریلا تو کجام گانا کے بیاری کئیوں کوچ چو کلٹی بوتگا۔ تو نا قوم ڈرائیور ہے، 40 مردم ترا گوں، مرد گاڑی ترا گون انت، انچو جان، انچو سات یا والا نشتا گوں ریلا اور ریل، یک زمانے یقین کا ما ریلا را بگیرو قلم سرا چو چکرے چکرے آ کوچا چلائے لگا، ادا گیش وتی موبائل نہیں۔ تو 45 مردم ضامن ہے، ترا یہ چیز حرام ہے، تئی واسطہ یہ چیزانی کنگ۔ تئی واسطہ ناجائز ہے کہ تو یہ چیزانی تو کا مشکل بہ بے۔ موت اچانک کیت، ایکسیڈنٹ، مشکلات اچانک کائیں، تو ادا مشکل ہے، ادا دیما گاڑی ترا بس تو جا یا آئی ترا جت۔ کموکیں معمولی تو کٹنگی بوت تو سجا مرتنت۔ سمجھتے نا؟ تو ہمے وڑا معتکف ڈرائیور قوم ءِ، یک پوری قوم یارا چہ گناہ چہ بچارینگا ایں۔ تو وتی ڈرائیونگ ءِ توکا پورا مخلصی ءِ گوما وتی کارا بکن۔ صرف اور صرف ہما چیزانی جو شریعت ترا اجازت داتا، بس ہما ترا کنگی۔ من شمے دیما انشاءاللہ حدیث وانی۔ لیکن ہما چی علاوہ نہ کنے۔ باز معتکف ہستیں اعتکاف پروشی، دلا گلے کہ من اعتکاف ہاں، اے شر نہ انت۔ اعتکاف وتی ہمیشہ کاری کہ تو کنگا ئے، آئی گڑا شریعہ بکن۔ انو یک مردمی حجا رو، حج دو قسمہ، حج بلکہ سے قسمہ۔ یک قسمی ہمیشی کہ حج افراد، آ و آسانی آسانی، آ چہ آ دگہ دوئیں نچی، بلے دگہ یک حجی ہستیں حج تمتع۔ اے پدا کموکی مطلب شی گرانے، بلے یک دگہ حجی حج قران، آئی توکا سخت مشکل انت۔ کدی کدی ماہ، کدی ڈیڑھ ماہ، تو یکوئی ہمیں یکیں گدانی توکا ہے۔ تو یعنی احرام چی درت نہ کنے تاکہ تی حج نہ کٹی۔ چچو تکلیفی، بلے آئی گڑا ثواب چچو کی۔ ثواب گڑا نہ گوشے چچو کی، تی ناخن مزن با، تی مود مزن با۔ سمجھتے نا؟ عجیبیں تی حلیہ جوڑ بی، بلے اشیں گڑا ثواب سک مزنیں۔ تو ہمیں پیما اعتکاف تکلیفی باز انت، لیکن اشی ثواب سک مزن انت۔ تو آ تکلیفیاں برداشت کن، ترا بھی اللہ آباد کن، ای پوری محلہ بھی چہ گناہ چی بچی۔ تو اللہ پاک فرمانی رمضان اعتکاف توکا وتی لوگیانی گوما یک جاگہ نہ بیت۔ ہاں، لوگی اگر تئی ملاقات کے، حدیث ثابت ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم اعتکاف بوتا، لوگی اتکگا مسجد ملاقات واجہ۔ یک رندی اللہ رسول صلی اللہ علیہ وسلم اشانا ہما دروازگا تک، یعنی جو مسجد حدود اودا تک سر کتن کہ بلی دیما رواں، یک صحابی دیست۔ واجہ فرمائیں، ای منی فلان لوگی صفیہ بنت حوی انت۔ آئی گو، یا رسول اللہ، ای تو مطلب وضاحت کنگا ہے، اللہ پناہ، من چون ای وڑے سوچت کی؟ واجہ فرمائے، تو نہ سوچے، بلے شیطان انسان توکا چو خونے پیما گردش کن۔ لہذا معلوم بو کہ اگر لوگی کیت اعتکاف والے کرا جائز ہیں، بلے اشیں کہ آرا یعنی اجازت نیست کہ آئی گو مباشرت بکن، مسجد کو خیر مباشرت کس نہ کن، بلے پدا بھی یک مسئلہ ہی۔ آرا اجازت نیست کہ آئی گو مطلب اشیں کہ ای وڑی گپ بھی مجنت۔ ہاں، چونکہ حالی ورگی آورتی چیزی، سمجھتے نا، تو شرعاً ای چیزیں اجازت انت۔ تو پمیشا ای مسئلہ بھی مردم ذہن ءَ بہ بی نہ کہ باندا اعتکاف والے یہ لوگی بزگ بے سجے علاقہ ٹویٹر و فیس بک و واٹس ایپ ہم پر بکن، سمجھتے نا، بزگار بدنام بکن۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم اجازت داتا۔ تو اللہ پاک فرمانی، تلک حدود اللہ، یہ اللہ حداں، فلا تقربوا، اللہ حداں پار مکنت، اللہ حداں پار مکنت۔ کذالک یبین اللہ آیاتہ للناس لعلہم یتقون۔ اللہ وتی آیاتاں بیان کن شمے واسطہ تاکہ شما تقوادار بہ بیت۔ یعنی اعتکاف توکا تئی واسطہ مباشرت جائز نہیں۔ جنین آدم وتی مردا چی اجازت بگی اعتکاف۔ مردا اجازت نہ دا تو آئی واسطہ جائز ہے، مردے واسطہ کہ اجازت مدا۔ مثلاً مرد گوشی میں اجازت نہ دیں تو شریعت گوشی ترا اختیار ہے۔ تئی واسطہ جائز ہے کہ توارا اجازت مدیے، اللہ گناہ نہ دئی مردا را۔ لیکن اگر مردا گو شر ترا اجازت ہے، جنین نشت، نو اگر مردا جنین آرا مطلب اسے کجام وڑیا مجبور کو کہ اعتکاف چی درا یا اعتکاف مکان، سمجھتے نا، نو ای مرد شدید گناہگار بیت۔ نو گناہگار بیت۔ یک رند یک جنین آدمی بزگی، انچو بزاں اعتکاف بی، مرد اجازت چی بغیر۔ ای مرد سفر یا بی کیت ہم دو روچ بچتا عیدا۔ بیچارگار رو ہمود اعتکاف پروشی چو سمجھ گئے۔ انچو بزاں گوجنگی رو مرد زال اعتکاف پروشی۔ ای بیچارہ پیری پیری کا اللہ دوستی نا، یہ مسئلہ کا علماء کے، علماء کرا، مفتیان کرا سر بی۔ اوشی تو اجازت گتگ، چی اجازت نہ گتگ، اوشی خیر گڑا گناہگار و نہیں، بلے تو وتی اعتکاف ہے، یکیں روچے پدا قضا بدار۔ کدی بھی یکیں روچا روچگ بو اور پدا اعتکاف بکن۔ بلے اگر اشیار اجازت بداتے نو یار کدی بکتیں گڑا شدید گناہگار بوتگا تو سخت گناہگار ات۔ تو جنین آدم اعتکاف مسجدا وتی لوگا نندیت۔ تو بہرحال کہ باقی مسائل دوئینانی واسطہ یکین انت۔ باقی مسائل یک انت کہ چی کنگی انت، چی کنگی، چی کنگی نہیں۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث، بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمانی، ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم کان یعتکف العشر الاواخر من رمضان حتی توفاه اللہ۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ہمیشہ رمضان آخری دہیں شپانی اعتکاف کتا، یہاں تک کہ اللہ پاک وتی کرا توار کتا، یہاں تک کہ واجہ سرا یعنی وفاتی بوت، واجہ وفاتی بوت، واجہ ہمیشہ اعتکاف داشتا۔ یعنی انچی سنتی کہ سنت متواترہ، واجہ ہمیشہ ہر سال اعتکاف کتا۔ واجہ اعتکاف بلائیں شوقینی بوتا۔ بے انتہا واجہ شوق بوتا۔ چی واسطہ شوق بوتا؟ کہ اعتکاف مردمارا اللہ گوما قرب دنت۔ اللہ پاک فرمانی، فاذا فرغت فانصب والى ربك فارغب۔ تو اگر لوٹے ما وتارا رب حوالہ کئی، تو گڑا اعتکاف توکا اللہ را جلدی حاصل کنے۔ اعتکاف بکن۔ اعتکاف سکیں بلائیں، بلائیں خوبیں چیزی۔ تو بی بی عائشہ فرمانی، نبی کریم صلی اللہ علیہ وسلم اعتکاف کو، ثم اعتکف ازواجہ، واجہ وفاتی چی بعد پدا ما آئی لوگیاں درساں ما اعتکاف کو، ہر سال ما اعتکاف کت اللہ رسول چی بعد۔ لیکن وان السنۃ فی المعتکف، اعتکاف والے مردم ای گپا بزانت، یعنی اعتکاف توکا ضروری ہبر انت۔ اعتکاف سنتانی توکا آئی مطلب شامل آ چی انت؟ الا یخرج الا لحاجۃ الانسان۔ ترا دراگ اجازت نیست چہ مسجدا چی یا چہ وتی لوگا چی، الا کہ انسانی حاجت تر پیش بیت۔ یعنی انسان مسجدا وپت، احتلام بوت، نوں اے غسل کنگ ضروری انسانی حاجتی، پیشاپ ضرورت بو انسانی حاجتی، سمجھتے نا؟ حمام لیٹرین روگ حاجت بوت، اے انسانی حاجتی، اے حاجت تا مردم درد کو تو کاں۔ ولا یتبع جنازہ، مردمی وفات بوتا تو آئی جنازہ شت نہ کنے۔ ولا یعود مریضا، ترا معلوم بو یکی بیمار ہے تو آئی بیمار پرسی شت نہ کنے۔ ولا یمس امرأ، وتی جنین آدمارا تو ٹچ کت نہ کنے، آرا دست جت نہ کنے اعتکاف حالت توکا۔ ولا یباشر، نہ آئی گما مباشرت کت کنے۔ ولا اعتکاف الا فی مسجد جماعہ، اعتکاف نبی تک کہ تو مسجد یا نروے کہ اودا جماعت نماز وانگ بیت، جماعت نماز اودا بی، ہمودا تی اعتکاف بیت۔ وسنت من اعتکف ان یصوم، اور اعتکاف توکا ضروری ہے کہ اعتکاف والا روچگ بہ بی۔ نو یک مردمی اعتکاف نشتا بلے بیمار ہیں، روچگ نہ بی، ڈاکٹر منع کتا، سمجھتے نا؟ ڈاکٹر منع کتا روچگ نہ بی، نو ای اعتکاف نشتا، ای بزاں مخلوق اعتکاف نہ بو، آنی سر گناہ نہ چٹت۔ مردمے کہ نہ وفات بوت، آئی جنازہ کس مرو، پوری قوم گناہگار بی۔ فرض کفایہ جنازہ، یک مردمی بس سر برو جنازہ بوانی، تنہا بی، سجی قوم یعنی چری گناہ سبکدوش بی۔ ہمیں وڑا اعتکاف، اعتکاف مسجدہ کہ جماعت نماز بی، کس مکان، پوری محلہ گناہگار بی، پوری محلہ مردم گناہگار بنت۔ لہذا اعتکاف ضروری ہے کہ ہر مسجد توکا بہ بیت۔ دگہ ڈنی ملکاں تو برو، واللہ جاگہ نیست۔ ہمینچو اعتکاف والا نشتگاں، مسجداں جاگہ نیست۔ مئے علاقہ ای توکا ما چارتا، ای چیزے شوق نہ ہونے کے برابر ہے۔ بالکل اعتکاف شوق مردمانا نی۔ سمجھتے نا؟ تو نزانے تی دل ٹپ ٹپاں بری یک اعتکاف آ کے نے۔ اعتکاف میں مسجد بی یا نہ بی، یعنی تو وت خوف توکا ہے۔ تو ای وڑ یعنی مسلمان معاشرے توکا بی بی بایدیں خوف بوتی کہ مسجد بر چیچو مردم کے اعتکاف بری مسجد میں چی مطلب چیچو جاگہ، جاگہ بری بی نہ بی۔ بایدیں ہمیں مردمارا خوف بوتی، بلے مارا نہ، مارا ہمیں خوف بری کسی نندی یا نہ نندی۔ تو منی عزیزاں، اعتکاف یاد بدار کہ بلا حاجت، بلا ضرورتی چیزا پرشیت۔ مثلاً یک مردمی اگر خامخا رو دستے شودگا، نانی وارتا دستے شودگا رو، آ گل مبی کہ اعتکاف نہ پرشتا، اعتکاف پرشتا 100 درصد۔ دستے شودگے واسطہ مسجد توکا دست شودی بیار گوں۔ بالٹی و کرائی چیزی وتی کرا ایر کن۔ دست شودگا ہمدا تو دست ششت کنے۔ اے چوشیں مجبوری نہیں کہ تو شی مسجد توکا کت مکنے۔ یک مردمے آرا وضو، مطلب اشیں کہ پرشتا نور رو وضو گرگا پرواہ نیست۔ حتیٰ کہ ای تک سختی کہ تو دا وضو کے نو دا موش تو وتی دستاں پہک مکاں گو گدا، جلدی بیا مسجد تو وتی دستاں پہک کن۔ ای تک سختی انت۔ لہذا یعنی بغیر ضرورت اگر تئی نان مسجد کانتی تو نان ورگا بروتی اعتکاف پرشی۔ اگر تئی نان مسجد نیایا تو بروے نان ورگا پرواہ نیست۔ لیکن اگر تئی نان مسجد آتکنن، اگر یک مردمی بیمار انت، ڈاکٹر بایدی مسجد ء بیت۔ ڈاکٹر ء را گوشگ بہ بی کہ اے مرد اعتکاف ء نشتہ مریض انت۔ ڈاکٹر بایدیں کہ مسلمانی آ اے چیز احساس آ را بہ بی کہ اگر مریض کیتی اسپتال ء منی کرا گڑا اعتکاف پرشی۔ یعنی ایچوکا تک سختی مریض ڈاکٹر ء بیاری مسجد توکا وت مرو، اگر روتیں گڑا اعتکاف پرشی۔ تو یعنی اعتکاف آرا وتی مردم ببچاری نیت۔ یک مردمی مثلاً یک مسجدی اعتکاف آئیں، نو ادا جمعہ نہیں، نو جمعہ واسطے روگا اعتکاف نہ پرشی۔ لیکن برو مسجدا، اودا بس سیدھا وتی سنتاں وان ڈائریکٹ پدا بیا۔ اے نہیں کہ تو چدا چی شتگے، نو راہاں نندے، سنگتانی گوں گپ جنے، وتی وڑا گپ و رپ انترا۔ ای وڑ نہ بیت۔ بعض مردم حدیث اعتکاف والا مغرب بعد رو ڈن ندی سگریٹ کشی، اعتکاف پرشتا۔ ترا اگاں سگریٹ کشگی ایں گڑا ہمی وڑا سگریٹ بکش کہ تی اعتکاف مپروشی۔ یعنی چدا چہ درت کے پیشاب واسطہ سگریٹ روکاں برو اودا بکشی۔ سمجھتے نا؟ اودا تو وتی مطلب ہما کارا پیشاب روگا، ہما پیشاب سرا بکشی، سگریٹ واسطہ ترا ڈنے نندگ اجازت نہیں کہ تو ڈنا سگریٹ کشگ واسطہ منندے۔ بس برو ہمی کارا بکن و بیا ہمی کارا وتی ہمی روح توکا ختم کن۔ گڑا تی اعتکاف بچتا۔ لہذا اعتکاف واسطہ سک باز شرائط، اشی توکا سک باز سختی انت۔ حتیٰ کہ اگر تو روے مطلب پیشاب اودا آپ پریت، پرواہ نہیں، لیکن یعنی کہ ٹوال و صابون و شمپوئی مردارا روتی اودا جان شودی مزہ سرا، ای اعتکاف نبی، یاد بدار۔ لہذا اعتکاف واسطہ اشی ثواب کے مزنی، گڑا اشی سختی بھی انچو مزن انت۔ اشی توکا ہما برداشت بھی ترا لوٹی۔ تو وتی اعتکاف، باز مردم چون اعتکاف نشتہ نو گنگ و سونگی، ای بھی غلط انت۔ اعتکاف تو نشتگے تو ہبر بھی کت کنے، گپ جت کنے، واز نصیحت کت کنے، انچو دنیائی بھی گپ جت کنے، ہر چوڑا تی سنگت کان تو آنا ملت کنے تی ایریا توکا۔ ایریا چی ڈن ترا روگ اجازت نیست۔ اے نہیں کہ تو مسجد اودا چمپل ایر ہمودا روے، اودا چمپل ایر مسجد حکما نہیں، ظاہر ہے کہ پدا تی اعتکاف پروش۔ یعنی وتی مسجد ایریا توکا تو ہرچی کنے جائزیں چیز تر اجازت ہے۔ جنین آدم وتی ہم اعتکاف جاگہ نشتا، اگر ٹچ باتھ روم کمرہ تو ہمودا بس وتی ٹچ باتھ روم استعمال کن، نہیں گڑا باتھ روم واسطہ شتو کن۔ ہما کمرہ نشتا ہمودا نارش گراس کن، نان پتکو کن، ہمودا مطلب اشیں کہ آ گد دوت کن، ہمودا وتی چکانا مطلب اشیں کہ گپ جت کن، ہبر کت کن، درو بھی۔ لیکن ہما کمرہ توکا کہ تی مسجد انت، اودا چی ڈنا دراہگ تر اجازت نیست۔ یکی گوشی منی گوکارا دوشوک نی، منی پس دوشوک کس نی، منی پس دوشی، گوک دوشی، گڑا تئی اعتکاف مسنون نہ بی۔ ہاں، نفلی اعتکاف ہیں۔ لہذا اگر تو ای وڑ کو، گڑا یک روچی کہ ہما تی اعتکاف پرشی، آئی بدلا بدار، باقی پدا مسنون اعتکاف بزاں تی نہ بو۔ چیا مسنون اعتکاف ہمائیں کہ آئی توکا ترا روگ ڈن اجازت نیست۔ حتیٰ کہ علماء کرام لکھتا، یک مردمی اعتکاف نشتا گندگا کہ یک نابینا چاتے نیمگا پیداکے، نو اعتکاف نشتا۔ تو ای اگر رو اعتکاف حساب زاری پرشی، تو ای وتی اعتکاف بپروش آئی نی۔ برو جلدی ڈنا آ مردمارا ببچاری نی، اعتکاف پرشتا بلی پرشتا۔ وتی ہمیں یکیں روچے مطلب پدا قضا بدن، رمضان توکا دنت یا رندا، بلے اشیں کہ اعتکاف پرشت۔ چیا کہ آ مردم جان بچائنا چرتی اعتکاف چی کروڑاں گنا مستر و شتر انت۔ جان بچائنگ بلائیں چیزی۔ زی کدی اخبار داتگا کہ یک پی ٹی I والی اور یک نون لیگ ہمیں نواز شریف والے وت موت بحث کتا، ای ظالمی پی ٹی I والا اشرا جتا سر پروشتا، مرد جند مرتا۔ سمجھتے نا؟ انسان یعنی مرچی کشک بس سیاسی بحث سرا۔ انو پشاور جلسہ بوتا، ہمیں پی ٹی I چچو مردم یکی دومی را بجن، شری نہ مرتگاں، بلے خوب لٹ وروکائی، خوب یعنی کرسی پروشوکائی۔ سمجھتے نا؟ نو ای پدا نو لوٹی کہ من دوبارہ قوم سرا وزیر اعظم بی، ترا مردمان دین و حجت تمام بو۔ اللہ پوری پاکستان سرا رحم کت۔ اللہ پاک رمضان مبارک ماہ ترا در پدر کت۔ نو ترا کدی بھی دوبارہ مطلب اشی کہ یعنی ناممکنات انت، خیر ناممکن گوشگ نبی، بلے پہ وشیں دلی نو ترا مشکل، سمجھتے نا؟ چہ ترا مردمان دیست، ترا عوام دیست، ترا مخلوقان دیست، اول ہر کسا گو ارے ای بیتیں، انچو کروڑ نوکری رسی، انچو لوگ تیار بی، نو دنیا ازاں کہ حال چی بو مردمان۔ تو ہمیں گپاں گوشے اعتکاف والا اگر بگندی مردمی مرگ آئیں تو وتی اعتکاف بپرشی کہ مردم بنائیں قیمتی، مردم بنائیں شانی۔ ومن احیاها فکأنما احیا الناس جمیعا۔ یک انسانی زندگی تو بچارے، بزاں تو پوری جہان زندگی بچارے۔ ایو انو ظلم زمانے، یکی ترا کم و سمجھا نیت، ہیچکا تئی گما آئیے مسئلہ بو، کم و سیاسی اختلافی بو، دنیای گونڈے مسئلہ بو، کم و گپی سرا تو نٹاہتگے، کسانی گپی سرا شما وت مہ وتا، یعنی نٹاہتگے، برو مردا بکش۔ آ کہ تو کشت، آئی لوگ درو برباد، آئی سجیں خاندان تباہ، آئی باریں چچو چکاں آ یتیم، بیچارگے جنین چورا، بچیش جنوزام چک چورا۔ چیا؟ گونڈیں گپے سرا دوئیں وت مہ وتا نٹہتگاں۔ انسان اگر وت مہ وتا گونڈیں گپانی سرا کشکائی شروع بکن، گڑا وہ قیامت انت۔ گڑا وہ قیامت اتکا۔ اللہ حرام کتا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم حجۃ الوداع توکا خطبہ دیگا ایں، او مردماں، اے کجام جاگہ انت؟ اے کجام روچ انت؟ اے کجام علاقہ انت؟ اے کجام ماہ انت؟ مردماں جواب دات، واجہ اے مکہ انت، واجہ اے حرم انت، واجہ اے ذی الحجہ ماہ انت۔ واجہ فرمائے، اے حرم توکا انچو گندے قتل حرام انت، انچو گندے مردم کشت و کوش حرام انت۔ ذی الحجہ ماہ، ماہ محرم انت، یعنی کہ ہما اشہر الحرم انت، حرم والا ماہ انت۔ ہمے وڑا نو قیامت تک ہر انسان جان، آئی مال حرام انت کہ یکی دومی ءَ ناجائز بکشیت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم خطبہ دیگا، فرمائنگا، ناجائز کس کسا را کشت نہ کنت۔ لہذا اگر کسی ناجائز کسی را بکشیت تو اللہ پاک قرآن توکا آیت نازل کو، ومن یقتل مؤمنا متعمدا فجزاؤه جہنم خالدا فیها وغضب اللہ علیہ ولعنہ واعد له عذابا عظیما۔ کسی یک مومنی ءَ را، ہر یک مردمے بے گناہ کسی ءَ را بکشی، اللہ غضب و اللہ قہر و اللہ لعنت آئی سرا۔ اولا گویڈو من دپا کپ، منی خیال نوشکی کجا ہے، ہمودا میں زمباد والانا، اے پاکستان فوج جتا چیزی زخمی نو، اللہ بزاں چچو مرتا، یعنی تنگہ تک معلوم نہیں تو چیا جتا۔ ای وڑ یعنی مردم کا ای رمضان مبارک بابرکتیں ماہ، سمجھتے نا؟ ای نیکی ماہ، اللہ مردم قتل حرام کتا، مردمار بجان اسپتالی بکن، ٹپی بکن، مردمار بکش، ای وڑ۔ یاد بدار، کسی باشد، کوئی بھی ہو، گندے یک مردمی ناجائز یک مردمی سرا ظلم کت، گڑا یاد بدار، ظلم ظالمارا روچی نہ روچی سرا کپیت۔ تئی روک کتگیں آس تئی جندے درا کپیت۔ مرچی کشے تو گونڈل و زالبول و بے وساں، بوجیگ تئی ہم پرشتگیں باندا زرا کپیت۔ گوستگیں رمضانا پی ٹی I حکومتیا وقتے کہ تحریک لبیک مردمانا روچگی حالت شہید کتن، روچگی حالتانا فیر کو، ایشانی گناہ چی ات کہ تو گوشے کہ ما اسلاموفوبیو گپا جئیں؟ تو یعنی کہ وقتی گوشے کہ ما اسلام وتارا لیڈری کی، فرانس سفیر کش کر کن چدن چی؟ فرانس سفیر پرچہ مئے ملکاں جبکہ ای ملک توکا نبی شان گستاخانہ کارٹون بنیتا۔ خدا یکے کہ فرانس سفیر ما نکشی چیا، مئے معیشت تباہ بی۔ اچھا، وتی ملک مردمان اسٹریٹ فائر بکن بکش۔ اللہ گو شر، صبرا بدار، دیمے سال پیداکیں۔ اور عجیبی گپ شمارا گوشی، یزیدی حکومتی 3 سال 7 ماہ 22 روچ، عمران خان حکومتی 3 سال 7 ماہ 22 روچ۔ عجیبیں گپے، عجیب اتفاق۔ قادیانی خوش کہ اے مئے بلی حکومت مئے سرا، بلی ہمیں پاکستان حکومت چیا آرا گوشتگی باقاعدہ۔ مرزا مسرور گوشگاں کہ اتکا منی کرا، من گوشتا شر تو اودا جو مارا کافر قرار داتے قانون بدل، گوشتی تو منے برے ووٹ بدے، یا برے تو مردمانا بگوش پمے ترا بلی منا ووٹ دیا، من کٹی گڑا پر تو چیز کی۔ اشیا واس کو، لیکن الحمدللہ علماء کرام، من تو مولوی فضل الرحمان آر بلکہ غلط سمجھاں۔ یاد بداری علماء کرام پارلیمنٹ مبوتی نا، منی تی واسطہ نماز کنگ مشکل ات۔ منی تی واسطہ روچک دارگ مشکل ات۔ منی تی واسطہ ہرچی مشکل بوتگ ات۔ یہ علماء کرام من تو بلیان ہچ نہ سمجھاں، لیکن ان العلماء ورثۃ الانبیاء، نبی فرمائے منی وارث علماء انت۔ لہذا اگر تو علماء نی بچار ہر وقت مولوی فضل الرحمان آر نیم نام، نیم نام، سمجھنا اچھیں گپ کہ ما گوشت نہ کہیں۔ اللہ بچار چون ذلیل کتا، یقین بکن شما صرف دیما بچارت، اللہ اشرا روچ پہ روچ گیشتر ذلیل نہ کو، گڑا پدا بگوش۔ تو صرف بچار گوں۔ چیزانا مذاق ہے۔ آسیہ ملعونہ نبی شانہ گستاخی کو، او مزہ سرا گتو رادا ڈنا، پروٹوکولانی گما ڈنا رادا۔ او پدا دنیا دیما بے بند دروگ، بے بند دروگ، بے بند دروگ کہ ما اصلی لیڈر اوں، باقی درو دزداں۔ آ دزدتاں، ما آسودگتاں۔ تو ایماندار یتی آتکے ما ذلیل و خوار بوتا، یقین بکن۔ ذلت میں در نیت۔ تو بہرحال عزیزان گرامی، عرض کنگ مطلب ہمیشیں کہ ای رمضان ماہ وتی اللہ را ہرکا ہمینچو راضی کت کم بکن۔ رب راضی کنگ ہمیشیں کہ بازیں من تو رمضان روچا گی ترابی شروع رش مسجداں گیشتر، نو مسجدانی رش بھی کمتر بوانے۔ ہمینچو بازار نزدیک، عید نزدیک، ہمینچو مخلوقات تچانے۔ اے مئے ایمان حال ایں، ما اتکا مئے ایمان ادا سر انت۔ تو بہرحال وتی مسجداں آباد کنت، وتی مطلب اش کہ عبادتاں، بلکہ دیمے سالا رمضان و کے بلے بلکہ تو گون نہ بوتے گون۔ انشاءاللہ وتی آخری رمضان سمجھ کر اللہ کرا توبہ و استغفار کنت، اللہ چی معافی من تو بلوٹاں بایدیں۔ دعا بکنت کہ اللہ پاک جب تک مارا شمارا زندہ کہ اسلام سرا زندگی عطا بکا۔ اور میں چیزیں دوست ایشانی واسطہ دعا خیر دعا بکنت بھائی عبداللطیف جان، بھائی عبید جان واسطہ۔ اور میں چیز سنگتاں گوشتا ما دھرنا دیاں، اگر تمہیں واسطہ دعا مکنے میں ایڈمین ہاں۔ تو ما گوشتا باز نام گریا ٹیم رو، لہذا ما دھرنا ہے ترسا چے بھی دھرنا مدیت۔ تو ایشانی واسطہ دعا خیر بکنت۔ ابو محمد ظہیر صدیقی، عمر فاروق، جہانزیب پنجگوری، زاہد کریم، فراز درویش۔ باقی دعا کنت حاجی حبیب، حاجی حبیب وتی مطلب اشیں کہ ہما حاضری نمبر آتکا منا گوشگا ہیں، انو تازہ ماتی وفات بوتا کہ منی واسطہ دعا مکن، منی ماتے واسطہ منی دعا بکن۔ تو دعا کنت کہ اللہ پاک حاجی حبیبی جندار آباد کامیاب بکن، آئی ماتار اللہ پاک جنت الفردوس نصیب بکن، آئی قبر اللہ پاک پر نور بکن۔ جلال فقیر، مختیار احمد، طارق پنجگوری، نیک سال اللہ شاہ آباد کامیاب بکن۔ اور دعا کنیں میں مخیر حضراتانی واسطہ اللہ آنا دن دگنی رات چگنی ترقی عطا بکن۔ اللہ آنا آنی اولادان آباد کامیاب بکن۔ اللہ آنی جملہ مشکلات پریشانیاں دور بکن۔ اللہ آنا دن دگنی اور رات چگنی ترقی نصیب بکن۔ ایک مردی وامدار سک پریشانی، دعا کنیں اللہ پاک آئی پریشانیاں دور بکن۔ ایک مریض اللہ را شفا نصیب بکن۔ ایک لوگ والے پریشانی، اللہ آئی پریشانیاں دور بکن۔ اور دعا کنیں میں گوشمے درسانی واسطہ ہمینچو افراد ما شمے دات کنیں، میں گوشمے متعلقین، میں گوشمے اہل خان، اللہ درسانی مغفرت بکن۔ اللہ درسانی درسی مشکلات دور بکن۔ اور انشاءاللہ چمدا چی موتی بیان ابھی اختتام کئیں۔ وما علينا إلا البلاغ، وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.